سلام تعنا هبلنا زخبركم تخطلت حبرة ميديا على توزينا حنا مصينا لنا فلما قلنا قندر السطم سراوي تقرأ 24 ساعات هابطة تنقى نخصنحن بدو تقرأ ونفليني عارسة مكلغال سوقم تنخقابر انت ازاز وريدو او بدو تقرأ ايرتران در ازال حادش معبالي نبرت اتقام مدن قاد فاتير اللهم الله او مرار حسراوي تقرأ معرات مقوار سعيبو هزبنا او كندا نامته سوقلنا اين رئن بموال معراب تقرأ بزملكة وسانة تمحلالي فالله هذا عافر بوغون داغمانا هذا تقرأ برتاين توكسم بال انصار بلصقنا عميطو ما اغلايكم عند فانو انصار بلصقنا علاو زخونه قال كيدان صويعو زبلن قالتنا لو حج دمان ابزرزرم سراوي تقرأ 24 ساعات اب طنقا خوينو نخحلو حادث ازاز كم توهابه تحبيرو دكتور دبرصين ገብረ ሚካኤል ሓዊቱ ካልኦት ላዕለዎት መራሕቲ ሕወሓት ካብ ሚድያ ጠፍኡሉ ምኽንያት ናይ ብዙሓት ሕቶ ኮይኑ ጸኒሑ እዩ هذا تقرأ كبير سنتنا على دكتور دبرصين كان ميديا نار حق المغنيات بحمامي خبان تطنحقوا حج ترخو حوالي تخمز قلصو جن دكتور دبرصين كان ميديا در حقه خابر سقنا خفت نزغل متقعتنا مكلقال بالسراوي تقرأ انه يحمعان تتآخي كاير كم نبر ايدن قرزلو سلازي دما عابتم تقور آخيواتات دوب معرام تقرأ وانا انفتات متقعت بالسقنا خمز غنان عابتن قمبارا زلو ارميتات سراوي تقرأ 24 ساعات نقحات كوينا نقحلو انت ازاز كم تمحلال في ايدن قرزلو بالسقنا ابتكز سراوي تعاريدو زركب انتقون بات قمبار متقعت قفتي تواهيدو خمز قمت ايدن قرزلو بتمساسال منقد او كورومن كاويتات واجا علامات عاريد زر سراويت بالسقنا ناب تقراي تحيزن مئتاو كاب زمرصم قمبارات قمبار دوب حانت خمز خونت تسمرل انتقون بعفرنا مقلن قورن خيل متقعتون بدحنا تقراي حالفت انتليجنس سراويت تقراين ابت اخيبان عيل تقرات كم توهاو ميزن قرزلو لا بتقال عيدينا انا انت حلف او دوبات تقراين ايرتران زل حدش معبالن نبرت اتخاب مدن قاط كم زفتر لميزن قرزلو هذا تقرأي هذا إيرتران جمهور ركب حج حافر فريو نابقال كيدان وتعدروا متحقازن كم تساقروا إيام فالفلات تحبروا بتمساسال زينا هزمنا أو كندا نامة سوق إلنا عين ملكة نزل مرقص إنا يكلن أربتا سراوي تقرأي مرقص خمس خونه إيزقل زلو هذا بتقرأي عطوان كبان عبد نور لقزو وحاوك قال سراوي تقرأي خوين بزاقروهم دنورين عاو زينا تعزف اللتين هذا بتقرأي عاوينا يتسفاسن خوين السرح دنبرن تقرأ لاي قبر صادق عاوز حاوك على محتات هزبنا نامته سوقيل زري سراويت يبنان كبل زقلت انتخون تقرأ لاي قبر صادق سراوي تقرأي ني حيل سقم تنموسان ملوات كم زود ازم ملاقت على محتات كم زقبر اي زقلت زلون جنرال ود وردا امتچو زم حلالف ملأتو انتخونه تمازالت بوحس من قدنا مربتن كملس انت زيك إلهم كالي مفتح خمز الله خمز قلصن نبل صقنا ترير ملأت خمز محلالف انت فليت الله كاب تقراي ترقتو سخ حاوريت خمز رقاقصون قداي معراب تقراي تود ايو معاز مقامين يكاير زبل جن مرحت حواحدن لعلو تمرار حيل صتا تقراي طرحيم خمز فلط وي زقلص زلو سلازي دما بلصقنا معراب تقراي زنوره محاورو بقلط بخوت انت زيغيرو بشعبيان سراوي تقراي تخيبو ايدو خهب خمز خيل يزنقر زلو لا تزوسد حزب خاناي مدحن سقمت دما سراوي تقراي ناي مرار حلو تخم زغبر جنرال ود امبيتي وانا ازا سراوي تقراي جنرال مديد حلاف وفري معاش بين انتليجنس حلافي جنرال مغوي حلاف سلطنا زماساسل حدشت ممعرات غيرلو حزب عفار نبلصقنا مقاومون كم زقصلو يزنقر زلو حزب عفار حرام مريت عفار نزل عماص حيل تقراي مريت عفار حرام مريت ايكونن قاس انتلليهم ناو كلكم اتيكم تقالوا سبزبل سلام او سلفتات كايد كم صالح زفلت انتخون حجن از تقالسي اطنا خير خم زقصل لي يزنقر زلو او دوب تقراي ركب حزب تقراي حزب عفار نمتنخر اخي واستقايد انتخون ابت اخي ترخو عبيت عدي قلتين كلات حزب عفار حزب تقراي ناي بوليتيكينياتات مسارح قام مخوان حادنته اسطيم خكلاخل اندحر حجي زخانه يكون غنص خيل لعلنا امر راخم تبصحه تغليص الله ابت اخي واحد لعلو حلاف خلل عفارون ترخب انتخون ازركون صمد قطر 2000 كم توهاو ايدن قرزلو تقرايني ايرتران جمرو صمدون عبد العال درجه تساغاغيرو متقعت مخفات دالي زنور بلصقنا وندا غماي نخحاسب اندخمتاتو نخفتشن كم زغور ايو تنقر زلو بتماساسال منقد صمدو سلسيم حزبታት مالتو حزب تقراي حزب ايرتران حزب سودان او هاجر السودان حمدايت غزات بالعل صمبل تخبر انتخون
ሰለስቲኦም ህዝብታት ገብርዎ ዘለዎ ርክብ ተጠናኺሩ ቅፅልን ናይ ሓባር ጸላኣት ንምክልኻል ናብ ዘኽእሎም ቃል ኪዳን ንኽሰጋገሩ እናተሰርሐ ከም ዝርከብ እዩ ዝግለጽ ዘሎ። ላዕለዋይ ሓላፊ ኮማንድ ፖስት ፋኖ ሓቢርና ንብልጽግና ካብ ስልጣኑ ንእለየ ዝብል መወጋዓዊ መጻውዒት ምቕራቡ ንብልጽግና ድቃስ ከም ዘሰኣነ ተገሊጹ። እቲ ሓላፊ ጀነራል ተፈራ ማሞ ዝበሃል እንትኸውን ቅድም ክብል ኣብ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ብሓላፍነት ድሕሪ ጥሮታ ድማ ኣብ ክልል ኣምሓራ ናይ ክልል ኣምሓራ ናይ ጸጥታ ጉዳይ ኣማኻሪ ፕሬዚዳንት ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ናይ ሓላፍነት ቦታታት ዝሰርሐ ከም ዝኾነ እዩ እቲ ካብ ወታደራዊ ፍልፍላት ተረኸበ ሓበሬታ ዘርድእ። ጀነራል ተፈራ ማሞ ሓድሽ ዝተመሰረተ ናይ ሓይልታት ፋኖ ጥምረት ዋና ሓላፊ እንትኸውን ንሰራዊት ትግራይን ንሰራዊት ኤርትራን ዕላው ዝኾነ መፀዋዕቲ ከም ዘቕረበ እዩ ዝንገር ዘሎ። ጀነራል ተፈራ ማሞ ስርዓት ብልጽግና ኣንጻር ህዝቢ ኢትዮጵያ ስለ ዝኾነ ቃል ኪዳን ፈጢርና ሓቢርና ነጥፋ እየ ክብል እዩ ብትን ልሳን ፋኖ ዝኾነ ሚድያታት ገሊጹ ዘሎ። ጀነራል ተፈራ ማሞ ብፍላይ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን ሓቢርና ስርዓት 4 ኪሎ ንእለየ ዝብል በተን ሚድያታት ፋኖ መልእኽቲ ከም ዝተመሓላለፈ ተፈሊጡ ኣሎ። ህዝቢ ኣምሓራ ምስ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ኣብ ጦርነት ከም ዘሎ ዝፍለጥ እንትኸውን ብልጽግና ቀጻሊ ጅመሮ ዝኽእል መጥቃዕቲ ኣብ ልዕሊ ትግራይን ኤርትራን እዩ ኣብ ዝብል መደምደምታ ከም ተበፅሐን መራሒ ትግራይ መራሕቲ ኤርትራን ህዝቦም ካብ መጥቃዕቲ ምክልኻል ኩሉ ዓይነት መማረፂ ክወስዱ ከም ዝኽእሉ እናተገለጸ ጸኒሑ እዩ። ኣብ ልዕሊ ትግራይን ኤርትራን ዝጅመረ ኩናት ኣብ 30 መዓልቲ ከም ዝውዳእን ካልኦት ምስጢራትን ተጠለፈ ሰነድ ብልጽግና ከም ዘጋለጸ ተሓቢሩ። ካብ ፍልፍላት ናተረኸ ሓበሬታ ከም ዝሕብሮ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ትግራይን ዘሎ ኩነታት ጀምር ዝብል ኣዋጅ ከም ተረፈ ተፈሊጡ። ካብ ትግራይ ተረኸ ሓበሬታ ከም ዝሕብሮ ሰራሕተኛታት መንግስቲ ትግራይን ልዕሊ 2 ወርሒ ደሞዝ ከም ዘይተኸፈሎም ተፈሊጡ። እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ ፌደራል መንግስቲ ናብ ትግራይ ተልእኮ ዝነበረ በጀት ምእጋድ ስዒቡ እዩ ክብሉ ፍልፍላት ይሕብሩ። ካብ ትግራይ ተረኸ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ከተማ ዝርከቡ ሰራሕተኛታት ብልቃሕ ዝተወሰነ ደሞዝ ዝረኸቡ እንትኾኑ ኣብ መናእሽተይ ከተማታትን ገጠራትን ዝርከቡ ሰራሕተኛታትን መንግስትን ግን ደሞዝ ስለ ዘይተኸፈሎም ኣብ ከቢድ ሽግር ከም ዘለዉ ዝረኸብናዮ ሓበሬታ ይረድእ። ሓደ ፍልፍላት ስርዓት ብልጽግና ኣጊድዎ ዝነበረ ናይ ሰራሕተኛታት ትግራይ ደሞዝ ዝሓለፈ ሰሙን ከም ዝለቐቐን ክሳብ መወዳእታ እውን ከም ዝተኸፈለን እናገለጹ ይርከቡ። ይኹን እምበር ብወገን ፌደራል ይኹን ብወገን ትግራይ እቲ ናይ ሰራሕተኛታት ደሞዝ ዝተለቐቐ ምዃኑ ዘኣጊድ ዝገልጽ ዝኾነ ይኹን መግለፂ ከም ዘይተዋሃበ ተፈሊጡ። ፌደራል መንግስቲ ባንኪ ኣካውንት ትካላት ትግራይ እናኣገደ ኣብ ዝርከበሉ ኣብዚ ሕጂ እዋን ኣጊድዎ ዝነበረ ናይ ሰራሕተኛታት ትግራይ ደሞዝ ተለቒቑ ዝብል ዜና ሓቂ ናይ ምዃኑ ዕድሉ ትሑት እናበሉ ከም ዝርከቡ ተፈሊጡ። መልቃቕ ደሞዝ ሰራሕተኛታት መንግስቲ ትግራይ ብዝምልከት ዝንዛሕ ዘሎ ዜና ሓቅነቱ ክረጋገጽ ዝኽእል ብወገን ትግራይ ወይ ድማ ብወገን ፌደራል መብርህ እንተተዋሂቡ ጥራሕ ከም ዝኾነ ፍልፍላት ሓቢሮም። እዚ ከምዚ ኢሉና ኣሎ ሕጂ ዝወፅእ ሰበር ዜና ከም ዝሕብሮ ተጠለፈ ሰነድ ብልጽግና ትልሚ ኩናት ኢትዮ ኤርትራን ትግራይን ከም ዘጋለጸ ተሓቢሩ። እቲ ተጠለፈ ሰነድ ብልጽግና ኣብ ልዕሊ ትግራይን ኤርትራን ዝካየድ ኩናት ኣብ ውሽጢ 30 መዓልቲ ክውዳእ ምዃኑ ብግልፂ ከም ዘረድእ ተገሊጹ። ዘሓበሻ ዝበሃል ሚድያ ሓዊሱ ካልኦት ዓበይቲ ሚድያታት ጎንፂ ኢትዮጵያን ኤርትራን መሊሱ ከም ዝጋደድን ኣብ ጦርነት የምርሕ ከም ዘለና ፀብፀባ ይርከባ። ፌደራል መንግስቲ ሕወሓት በዓላ እቲ ኩናት ንኽትጅምሮ ሕወሓት ብሓፈሻ ድማ ህዝቢ ትግራይ ክትጥቀመሎም ዝኽእል ናይ ባንኪ ኣካውንታት እናኣገደ ይርከብ። ስለዚ ድማ ኣብ መንጎ ሕወሓትን ስርዓት ብልጽግናን ዘሎ ጎንፂ ኣብ መበል 11 ሰዓት ከም ዝበፅሐን መንቀዲ ሚጀምር ኣብ ናብ ዝበሃለሉ ደረጃ ዝተሰጋገረን ከም ዝኾነን ፍልፍላት እናሓበሩ ይርከቡ። እንተኾነ ኣብ መንጎ ህግደፍን ብልጽግናን ዘሎ ጎንፂ እውን ናብ ዝኸፍአ ኩነታት የምርሕ ከም ዘሎ ተሓቢሩ። ስለዚ ድማ ብልጽግና ትግራይን ኤርትራ ሙሉእ ንሙሉእ ንምቁፃር 30 መዓልቲ እኹል ከም ዝኾነ እቲ ዝተጠለፈ ሰነድ ብልጽግና ከም ዘረድእ ተገሊጹ። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም መስሊ ነይሮም። ስለምክታልኩም ነመስግን። ሰላም።